پيشاب ڪندي يا هو گهوڙو لائيندي؟ پيشاب پيشاب ڪندو پيشاب. پيشاب جا روپيا 10 روپيا. پيشاب ڪري وڃي. نه پهرين پئسا پوء. نه جلدي جلدي ڪري پهرين پئسا مون کي تون آهين انگي جي پوء مون کي پئسا ڪير ڏيندو مون کي پهرين پئسا ڏي پوء وڃان وڃان ڪندو. ننڍو ڪندي نه؟ ها. وڏي کي هٿ ۾ نه ڏجي. ها. پري ڪر. ها ڀلي وڃ آئون بيٺو رهيان پر ها ها مر وڃ جلدي نڪر جي ٺيڪ آهي آئون هتي ٻاهر بيٺو آهيان. ها. سڄو ڏينهن ڦاٽڪ تي ورجن ڪونه. ها ها باٿ روم خالي ڪونهي؟ پيشاب ڪوري ويو. ننڍو وڏو؟ وڏو. وڏي جا 20 رپيا. ها 20 رپيا وٺيا نه. حضور 2 منٽ بيهه اندر همراهه آهي اچي پوء وڃ. يا جلدي مون کي وڃڻو ٽڪر. ها ابا ٻاهر نڪر ٻاهر هل هل هل. هل وري ٻيو گراهڪ بيٺو آهي. يار جلدي ڪر يار بس ڪر يار. جلدي نڪر جلدي نڪر. ابا جلدي نڪر ٻاهر نڪر يار گراهڪ پيچي پيا. يار اتري آ اتري آ. ابا تون ڀلي بيٺ. مون کي مون کي ها تون ڀلي بيٺ. ابا جلدي نڪر ڪي آهي ڇا؟ انگي پئي جلدي نڪر. يار اڌ ڪلاڪ ابا بيٺ بيٺ ابا بيٺ. بابو مرڻ نه بيٺ بيٺ. ابا تون جلدي نڪر ڀلا. يار وري اڌ ڪلاڪ ڪلاڪ ته مون کي ٿي ويا وڃان. اي بابا بابا وڃان. ابا اي اي بابا را بابا ٿورا نڪر ته وڃ. يار وڃان يار. اي بابا وي يار. نه نه بابا وڃان ٻيو باٿ روم وڃان. نڪر ڀلا ٻاهر هل. رام کي اچي ٻاهر. نڪر ڀلا. ڀلا نڪر ٻاهر. آئون چوان ٿو نڪر ٻاهر. گراهڪ تو ۾ وڃايو آهي. وڏي وارو تون ننڍو ڪرين وڏو آهي. نڪر ڀلا ننڍو آهي وڏو ڪيو ڪرين نڪر جلدي هل ٻاهر هل. ٻاهر نڪر ته ڏسان ٻاهر نڪر ٿورو ڀلا. گراهڪ ٻيو وڃائي ڇڏي گراهڪ. ٿورا جلدي نڪر ڀلا. گلف بند ڪري. نڪر ڀلا نڪر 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 ڀلا. گراهڪ جو وڃائي ڇڏي پوري 20 رپيا. گراهڪ جو وڃائي ڇڏي. ڪم ڏسو ماڻهن جا يار ننڍو چئي ڪري وڏو ڪري وڏو ختم ئي ڪندو اٿئي خبر ڇا وڏو ڪري ويو اٿن پر نڪر ٻاهر تون به. اندر جا ويو هنگيو ته هيڏو ٽائيم بلف جو هجائي ري. بلف بابا تنهنجي ڪري منهنجو هڪڙو وڏي جو گراهڪ ويٺو تون صبر ڪر ائين ڪيو مون کي وڏي جا پئسا ڏي مون کي. اي وڏو ننڍو جو ڪيو آهي ته پيو آهي ته وري کڻو. پيو آهي ته هاڻي ڪيئن شرم ٿو اچي ڪونهي آئون توکي کڻي مون کي پئسا ڏي ننڍي جا ڏي ڀلا ٻڌائي پر ڀلا ٻڌائي مون کي پئسا ڏي. وارو چڙهي ويو مٿي قسم سان. ڀلي پر ڪٿان به ڏيو پر مون کي پئسا ڏي منهنجا ڏي مون کي ڳالهه سڌي آهي اسان سڄو ڏينهن ويٺا آهيون ڌپ ۾ اسان کي حق به ڪونهي نه پئسا اسان کي ڏي منهنجا. ڌپ ۾ ٺاراهي ڇو نه اهڙي ڌپ؟ ٺاراهي اسين تون جا ماڻهو ويندا آهن نه ننڍي هجي وڏايو ڪيو. ننڍو ئي ڪرڻ ويو هوس ٺيڪ ها. اوچتي وڏي معنيٰ جيڪو تو اشارو ڪيو. وڏي اشارو هاڻي مون کي وڏي پئسا مون کي ڏي نه اشارو پورا ٿيو نه پئسا ڏي. پئسا هاڻي تو ڏهه ڏنا آهن ڪيش ڏي اڃا 20 رپيا ڏي نه ڏهه تون مون کي ننڍي ڏي ني وڏي جا ڏي 20 رپيا ۽ پوء ڇڏيندو. اڃا هي سينڊل ڇهڻو لڳو پيو آهي هيٺ ڪيو ڪم اهڙو اسان جا معنيٰ پئسا مون کي بل ڏي منهنجا. بابا تون وڃڻ ئي ڪر پٽ. وڃڻ جي بابا آئون اهڙو بڇڙو ڪندو هوندين صاف ڪرائين ننڍي لاء وڏو صاف ڪرائين مون کي پئسا به واپس صاف حالت ڏسي نه حالت نه پٺو هلي ڇا به هنگو ٿا ڪو هن ۾ ڪهڙو مان مانيون پچايو ٿا مون کي به پئسا به ڏي ننڍي وڏي ٻنهي ڏي پوء هل گراهڪ تي آيو ويچارو پاڻ امير ماڻهو هو چار پنج ڪلاڪ کان بيٺو هو مون سان گڏ وڃان پر نه پئسا هٿ مان ڪونه پئسا ٻڌ نه نه مون کي پئسا ڏي. ٻڌ نه ٻڌ پير تون هيٺ ڪر آئون ٿورو هن واري بيهان ٿو مان ڳالهايون ٿا. ڳالهائڻ مون اتي تون هتان هليو ويندين. ڀڄي ايندين تون پئسا ڏي پوء هليو وڃ مرضي آهي. آئون کلي ويو. هي ڪهڙي ديوار آهي؟ اي ديوار ئي وڏي ديوار آهي. مون کي پئسا به ڏي منهنجا آئون ڪونه ڏيندس نه ته ڏي نه ته صاف ڪري هل. ابا تون ڳالهه ٻڌ سڌي پئسا هينئر مون وٽ آهن ئي ڪونه. تون هاڻي هي ڪر پوء هاڻي تون هو جيڪو اندر ڇڏي وڃي پاء کن کپائي ڇڏ بس هاڻي جان ڇڏ. وڏو ٿو ڪيو آهن وڏو ٿو ڪيو آهن. ۽ وڏو هيترو هيترو آهي قسم. وڏو ڪيو آهي ٿيلهي کڻي وڏو پيو ڪڍي وڃي هل هل کپي ڪونه ننڍي جو پئسا ڏنا ننڍو ڀلي پيو هجي وڏو پيو هل کڻ نڪر هل هل کڻ وڏي به نه نٿو کپي هل کڻ. معنيٰ توکي ننڍو کپي؟ ننڍو ڀلي اندر پيو هجي وڏو کڻي ڀڄي ٿا نڪر هل نه ته مونکي پئسا ڏي. هي سويرو ڪير پئي ڳالهايو هتي آيو؟ اي گراهڪ آهي يار امير ماڻهو وڏو لڳو ويچارو آيو هنگڻ آيو تون ڪلاڪ ٻه ڪلاڪ اندر ويٺي خبر ڇا پئي اندر ڪيو تو. قسم پيٽ فل هو پيو. فل هو پيو کايو ڇو نه ايترو؟ گهر ڪونهي آيو باٿروم ۾ آيو هتي اچي ڦاٽو وجهي اوهان شرم ڪونهي اوهان کي؟ کوليو ڇو پئسا ڇو ٿو وٺي؟ پئسا ماڻهو الله جي دنيا لڳي پئي آهي يار. انا پوء صاف ڪير ڪري ٿو هتي؟ اسان هيڻ لڳي معنيٰ منهن تي ماسڪ ٻيا لڳائي اسان سينٽ ڏئي پوء صاف ڪندا آهيون اهڙي هوا ۾ خوشبو هوندي آهي ها مون کي پئسا ڏي پيا. الله جو شڪر آهي خوشبو اهڙي هوندي آهي. خوشبو تون ۾ سينٽ ڏئي وٺي مون کي ڏي پئسا ڏي گاهه ٿي ٿي آئون ڪونه ڏيندس نه ته صاف ڪري ڏي نه ته مون کي پئسا ڪونه ڏي آئون ڪونه ڏيندس. خبر ڪٿان ڪٿان اچو وڃي سستا نشا ڪري پڄو وڃي هتي. اوڌر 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 توڙي ئي اوڌر ڪيان تو پئسا مون کي ڏيو ڳالهه ختم. ابا هي ڪريون نه اڳوڻي واري ايندڙ ننڍو ڪري ان وٽ خير آ. ننڍو تو چالا ڪري تون ننڍي پئسا ڏين وڏي پئسا ڏي پوء هليو وڃ. پئسا مون کي ڏي. پئسا هينئر آهن پر وڏا هاڻ ڪيو آهي هڪڙو هاڻ اچي ويو ڪيو اچي ويو پوء ننڍو به آيو نه جهلي وٺي آ نه ان کي جهلي وٺي آ ان کي پوء تون نه جهليا به ڍڳي آهي نه جهلي وٺ. ڏس نه جيڪڏهن پئسا مون کي نٿو ڏين نه تون اڄ تائين ويندين ڪونه. بابا آهن ڪونه هينئر توکي چاهيان پيو تون اوڌر ڪر آئون ٻئي واري ايندوسانء آئون ڇڏي ويندوسانء هتي. نه نه ڇڏڻ جي ڳالهه ڪونهي اڳي هڪڙو تون ڇڏي ويو هئين بس. پئسا به ڏي آئون هتي ستو هيان پئسا ڏي پوء مڃ نه ته آئون ڪونه ڇڏيندس هتي بيٺو هيان آئون سمهان ٿو مونکي اڄ به ننڊ بابا. پئسا هي عمر جو به نه هي ڪهڙا اندر ته ڪونه وڃي پيو هي ته وڏو حرامي هو وڃ هنگي ڪري ڀڄي ويو ايندو هنگل لازمي ايندو ساٽڻ ايندو هتي هل اچ ڏسان هاڻ وري اهڙو اچي وڃي گراهڪ جي مان ڪسر ڪڍان ڀلا ڇا ڪران هو ڀڄي ويو. بس خالي آهي. خالي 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 ڇا ٿو ڪرين؟ ننڍو وڏو ننڍو وڏو وڏي وڏي وڏو بل 20 روپيا. واجي 20 روپيا. ها تو تو جلدي ڪري بل ٻاهر آيا بل ٻاهر. هل بل بل آئون ويٺو آهيان ٻاهر جلدي. ها ڀائي ڇا آيو؟ ها ڇا مين اندر بيٺي لوئي ڇا؟ باپ کے بھائی بارے میں میں پیسہ واپس اندر آئے ڇا ڇا جي خوشبو جي ڇا جھڪو جو باٿروم ۾ جاگا جي بند ڪري ماسڪ پائي ماسڪ پائي ماسڪ پائي نه مونکي شڪ ڪونه تو ڏسي نه يا مون ڏسي آ هاڻ تو بند بس ڏسي وڃان ڪري پو تيار پيو ڪري گهٽ ڏي پو ٻڌا وڃان خبر وٺان ٿي ٻڌايان ها پو ٺيڪ آ ته وري جلدي ڪري يار هڪڙو اڳ ۾ همراهه جو پئسا پوري ڀڄي ويو يار ڪم ڪر بابا ڪم گهڻو آ هي ڪم گهڻو آ پاپا دور آيو ڪم پاپا نه ته دور ڪم ٿيندو پنهنجي باٿروم وارا اهي وٺي نه مگر مگر پئسا ڏي بس. يار پئسا هاڻي ڏي ٿو اندر ويو ئي هاڻي. يار ويو يا هڪڙو ته ٽورو ڪري آيا. هي ته ڪم گهڻو آهي باقي. يار پاڻي همراهه هڪڙو ٺڳ هڪڙو آيو گهر ۾ اچي ڪري ننڍو وڏو ٻئي ڪري ويو. ڀاء اهو تنهنجو مسئلو آهي ننڍو ڪري. 10 روپيا اڃا گهٽ ڏي ڀلا. يار 10 روپيا گهٽ ڏيان پر منهنجي هيڏي حالت ته بري آهي مونکي ته پيشاب به وارو ڪونهي ڏنو. لائٽ ته ڪونهي ڏسي نه هڪڙو. پئسا ته وڃي. ها مونکي پئسا ڏي بقايا وڃان. حالت آهي ته گهٽ ۾ گهٽ صفائي نه ڪندا آهيو. يار صفائي هوندي آهي هو آيو هڪڙو موالي الائي ڪٿان آيو ڦري ڪري هنگي ڪري. سٺا ماڻهو آهيو يار. خبر ڪهڙي قسم جا ماڻهو آهن دنيا ۾ هنگي ڪري پئسا ڪونهن هنگي به ايترو ويو آهي جيڪو معنيٰ ڪير هلي نٿو سگهي. آفت وري آئون وري ٻيو ڪير صاف ڪندو نه. هينئر آهي ته پنهون هاڻي ڇا ڪيان. ماسڪ پائي وڃان ٻه ٻه ماسڪ پايان تڏهن خوشبو نه اچي باقي هاڻي ٻيو ڪم گهڻو لڳو پيو. دل ٿو اونجهائي پيو وڃان.